جيڪب آباد کان خبر شامل ڪيون پيا بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق ضلعي جيڪب آباد سول لائين ٿاڻي جي حد اي ڊي سي ڪالوني ۾ ٻن گروپن ۾ جهيڙو ٿي پيو، چار ڄڻا زخمي. ضلع جيڪب آباد جي اي ڊي سي ڪالوني ۾ شيخ ۽ ويسر برادري جي ٻن گروپن ۾ جهيڙو ٿي پيو، ويڙهه معمولي ڳالهه تان ٿي، جهيڙي دوران انڌاڌنڌ لٺين ۽ ڏنڊن جو استعمال ڪيو ويو، جنهن جي نتيجي ۾ ويسر برادري جا ٽي ڄڻا ۽ شيخ برادري جو هڪ شخص زخمي ٿي پيو. ويسر برادريء مان فريد احمد، مظهر علي ۽ شاهين سخت زخمي ٿي پيا، جن کي سول اسپتال جيڪب آباد جي ايمرجنسي وارڊ ۾ آندو ويو، جتي کين طبي امداد ڏني وئي. ذريعن موجب سول لائين ٿاڻي تي ٻنهي برادرين طرفان هڪ ٻئي مٿان ڌار ڌار اين سي داخل ڪرائي وئي آهي. ايس ايڇ او نائل تي ايس ايڇ او نائل تي ايس ايڇ او نائل تي هي گنڊا گردي بند ڪيو. هي بدمعاشي بند ڪيو. هي گنڊا گردي بند ڪيو. هي بدمعاشي بند ڪيو. ايس ايڇ او تي لعنت. ايس ايڇ او تي لعنت. ون سائيڊ هلڻ واري تي ايس ايڇ او تي لعنت. ون سائيڊ ايس ايڇ O هلڻ واري تي لعنت. وڏي منشي تي لعنت. جيڪي بدمعاشي ڪن ٿا لعنت. سري صاحب ڇا بچاؤ۔